وسلم. باب آخر أهل النار خروجا. Booda warra ibiddarraa bahu jannata seenuttis boodu. وبه قال حدثنا عثمان بن أبي شيبة وإسحاق بن إبراهيم الحنظلي كليهما عن جرير قال عثمان حدثنا جرير عن منصور عن إبراهيم عن عبيدة عن عبد الله بن مسعود قال قال رسول الله صلى الله عليه وسلم Maal jaa Rasuul? إني لأعلم آخر أهل النار خروجا منها Ibiddarraa bahu ka booda. وآخر أهل الجنة دخولا Booda warra jannata seenuu si دخولا booda. الجنة. Rajulun رجل يخرج من النار حبوا afraniin ibiddarraa baha. فيقول الله تبارك وتعالى له Idhab deem اذهب boojaan. فادخل Deem الجنة jannata seen. فيأتيها Ni seeni dhufa. فيخيل إليه Annahaa mal'a. أنها ملآى Jannanni guutuudhatti fakkaata. فيرجع فيقول يا رب وجدتها ملآى Guutuudhaa bara. فيقول الله تبارك وتعالى له إذا اذهب فادخل فادخل الجنة أبو الجنة deem seeni. قال فيأتيها فيخيل إليه أنها ملآى Guutuu ta'uu. فيرجع فيقول يا رب وجدتها ملآى Guutuu ta'uu. فيقول الله تعالى له اذهب فادخل الجنة فإن لك مثل الدنيا وعشرة أمثالها Hamma duniyaa takka hurna si harkadhu jedhani jedha. أو إن لك عشرة أمثال الدنيا. Fakki duniyaa. قال فيقول أتسخر بي Yaa Rabbi sana qishnattaan. أو تضحك بي Oo atadhaku bina kokkofaltaan. وأنت الملك. Atiis mootii. قال لقد رأيت رسول الله صلى الله عليه وسلم ضحك حتى بدت حتى بدت نواجذه. نواجذه. Amma qarreen foon isaa mul'atutti. Amma guhaan akka jiru inna ahadakum adallu jedha. من بيته في الجنة أدل بيته في الجنة من بيته في الدنيا. ما نسى دنيا خجنتات الربي خجي. ونوم مقرمي. نم مقرمين بانا. خنا ربي مقر فرقا وبديهم درابته. قال فكان يقال ذاك أدنى أهل الجنة منزلة. قال فكان يقال ذاك أدنى أهل الجنة منزلة الرتق والجنة درجتي جنبين. أين يجا صاحبتي أين؟ صحابتي عبد الله بن مسعود. عبد الله بن مسعود. آية. وبه قال حدثنا أبو بكر بن أبي شيبة وأبو كريب واللفظ لأبي كريب قال حدثنا أبو معاوية عن الأعمش عن إبراهيم عن عبيدة عن عبد الله قال قال رسول الله صلى الله عليه وسلم إني لا أعرف آخر أهل النار خروجا من النار رجل يخرج منها زحفا فيقال له انطلق فادخل الجنة قال فيذهب فيدخل الجنة فيجد الناس قد أخذوا المنازل فيقال له وتذكر الزمان الذي كنت فيه وان درك غيرت زمان درسني ايادتا دنيا فيقول نعم. فيقال له تمنى فيتمنى فيقال له لك الذي تمنيت وعشرة أضعاف الدنيا. أما اللي وان قابتين أركت دكا خرنا دنيا اللي أركت. فيقول وتسخر بي وأنت الملك. قال فلقد رأيت رسول الله صلى الله عليه وسلم ضحك حتى بدت نواجذه. وبه قال حدثنا أبو بكر بن أبي شيبة حدثنا عفان بن مسلم حدثنا حماد بن سلمة أخبرنا ثابت عن أنس عن ابن مسعود أن رسول الله صلى الله عليه وسلم قال آخر من يدخل الجنة رجل فهو يمشي مرة ويكبو مرة وتصفعه النار مرة فإذا ما جاوزها التفت إليها فقال تبارك الذي نجاني منك. قل الله يا ربي سرعنا يا ولجاني. لقد أعطاني الله شيئا ما أعطاه أحدا من الأولين والآخرين. وأنم تقوم كان ربنا خننا يا ولتنا. فترفع له شجرة فيقول أي رب أدنني من هذه الشجرة. يا رب. فلا استذل بذلها وأشرب من مائها. فيقول الله عز وجل يا ابن آدم. Yaa ilma namaa. لعلي إن أعطيتك. Siin herrega yoom sii hanne. إن أعطيتكها سألتني غيرها. Waan biraa dabartaa taa'i. فيقول لا يا ربي. Waan biraatu ittiin dabru. ويعاهده. Ballama godhaaf. ألا يسأله غيرها. Waan biraa fudhatuudhaaf. وربه يعذره. Rabbiin ammoo dhiifama godhaaf. لأنه يرى ما لا صبر له عليه. Waan sabrii irratti hin dandeenye waan arkeef Rabbiin dhiifama godhaaf. فيدنيه منها. Waddeessa. فيستذل بذلها. Ni gaaddiseera. ويشرب من مائها. Ni dhuga ثم bishaan. ترفع له شجرة هي أحسن من الأولى. Muka muka sun daranii argammaas. فيقول أي رب أدنني من هذه الشجرة. Kanaami sun nageessimmaas. لأشرب من مائها وأستذل بذلها. Gaaddisa jalaan لا gattaa. أسألك غيرها. Waan biraan jiru. فيقول يا ابن آدم ألا تعاهدني. Aboon han ballamne. تعاهدني أن لا تسألني غيرها. Waan biraa kadhachuudhaaf. فيقول لعلي إن أدنيتك منها تسألني In غيرها. adnaytuka. إن أدنيتك منها Yoon itti si dhiyeeyse. تسألني غيرها. Ammaan sana biraa dabalata ballama diiguu teessa. فيعاهده Ballama seenaa. ألا يسأله غيرها. Waan biraa kadhatuudhaaf. وربه يعذره. Rabbiin dhiifama godhaaf. لأنه يرى ما لا صبر له عليه. Waan obsan qabne arke. فيدنيه منها فيستذل بذلها ويشرب من مائها. Jala gattaa'ee dhuga. ثم ترفع له شجرة عند باب الجنة هي Hulaa أحسن jannataa bira ka jiru من tokkoon dhufa. الأوليين. هي أحسن من الأوليين. Lamaan duraa ka caalu jechuudha. فيقول أي رب أدنني من هذه الشجرة لأستظل بذلها وأشرب من مائها. لا Sunis jala أسألك nageessi غيرها. jaan. لا أسألك غيرها. Horii ka biraan jiru. فيقول يا ابن آدم ألم تعاهدني ألا تسألني غيرها. Waan biraa kadhatuu na balaan ballamne. قال بلى يا رب هذه لا أسألك غيرها. Kanuma malee ta biraan kadhu. وربه يعذره لأنه يرى ما لا صبر له عليه فيدنيه منها. Itti dhiyeessa. فإذا أدناه منها فيسمع أصوات أهل الجنة فيقول سألوا أي إذا رب ندعك. أدخلنيها. Yaa Rabbi firraa na naqi jaan. فيقول يا ابن آدم ما يصريني منك. Maalumaatu narraa si hambisa. Maa yasriinii minka jechuun fiihi qalbii kajan kan bu'aa wanni kanaati. Maa yasriika minnii jechuudha. Maalumaaf si narraa hambisa. أيرضيك أن أعطيك الدنيا ومثلها معها. Si gammachiisa addunyaa fi ammas akka yoom si hanne. قال يا رب أتستهزئ مني وأنت رب العالمين. Sadishnaadhaa jaan. فضحك ابن مسعود فقال ألا تسألوني مما أضحك. Amma waan inni irraa qabnu nan gaafattanii jira Abdallaahi. فقالوا مما تضحك. Maalum qabatu? قال هكذا ضحك رسول الله صلى الله عليه Sabiin وسلم. qoblee bara. فقالوا مما تضحك يا رسول Maal irraa الله. qabalta? قال من ضحك رب العالمين. Qobla Rabbi irraa hin qobla inna lillaahi dhahakan yaliiqu bijalaalihi. حين قال تستهزئ مني وأنت رب العالمين. Oguu jeen sun. فيقول إني لا أستهزئ منك. Ishaan godhu. ولكني على ما أشاء Waan hin قادر. fedhe irratti danda'aadha bishnaa miti jaan. Duuba dhahakiin silaa namarraa inbisaaxul wajhi hattaa tadarrara asnaanuudha. Ammoo inna lillaahi dhahakan yaliiqu bijalaalihi. Sifa maali tata'allaqu bilmashii'a. Yogguu fedhanii qofla. Yogguu fedhanii aara. باب أدنى أهل الجنة منزلة فيها. Irra xiqqaa warra jannataa darajatti huna ogaa gurbaa kana hamma dubbannu kana ta'uu ta'a. وبه قال حدثنا أبو بكر بن أبي شيبة حدثنا يحيى بن أبي بكير حدثنا زهير بن محمد عن سهيل بن أبي صالح عن النعمان بن أبي عياش عن أبي سعيد الخدري أن رسول الله صلى الله عليه وسلم قال إن أدنى أهل الجنة منزلة رجل Irra xiqqaa warra jannataa gurbaa tokko. صرف الله وجهه عن النار Fuula ibiddarraa kan garagale. قبل الجنة Gama jannataa. ومثل له شجرة ذات ظل. Kan isaa mul'ise immoo muka tokko ka gaaddisa qabu. فقال أي رب قدمني إلى هذه الشجرة Muka sun na geessi. أكون في ظلها. Nin ta'a. وساق الحديث بنحو حديث ابن مسعود. وساق الحديث جنة أبي سعيد الخدري. الرمج مع السندين رسول رمي نبي تحيي. وساق الحديثان أن أبي سعيد الخدري النبي الرؤوف مثلي عبد الله بن مسعود. أيه الله دبي بريدين. ولم يذكر إني أبي سعيد الخدري مخانا. فيقول يا ابن آدم ما يصريني منك ما سنرى أنبسا إلى آخر الحديث. وزاد فيه وزاد غير غير الممس أبي سعيد ما بيه. ويذكره الله سل كذا وكذا. فإذا انقطعت به الأماني قال الله هو لك وعشرة أمثاله. قال ثم يدخل بيته فتدخل عليه زوجتاه من الحور العين فتقولان الحمد لله الذي أحياك لنا وأحيانا لك. قال فيقول ما أعطي أحد مثل ما أعطيت. نم دك خوانين أن كان من جيرو جاجي ككل يعني جيرين جوجا. هاتي منا دنيا توجين سينا حديث روجو سمي. قال لفتسينيس. وبه قال حدثنا سعيد بن عمرو الأشعثي حدثنا سفيان بن عيينة عن مطرف وابن أبجر عن الشعبي قال سمعت المغيرة بن شعبة رواية إن شاء الله. رواية أجوز نبي قال شو لها وجو نقل الرأي. ها وبه قال حدثنا قال حدثنا ابن أبي عمر حدثنا سفيان حدثنا مطرف بن طريف وعبد الملك بن سعيد سمع الشعبي يخبر عن المغيرة بن شعبة قال سمعته على المنبر يرفعه إلى رسول الله صلى الله عليه وسلم. يرفعون كن السيخ من الرأي أكمره رواية تنجو. قال حدثني بشر بن الحكم واللفظ له حدثنا سفيان بن عيينة حدثنا مطرف وابن أبجر سمع الشعبي يقول سمعت المغيرة بن شعبة يخبر به الناس على المنبر. قال سفيان رفعه أحدهما. تقوم مرفوع لما رفعهم كنيسي ومن أقل الرأي. أراه ابن أبجر مرفوع ورسول المأبجري. قال سأل موسى عليه السلام ربه تعالى. موسى ربي قافته قافتك. ما أدنى أهل الجنة منزلا. جنة درجة عين. قال هو رجل يجيء بعدما أدخل أهل الجنة الجنة. قربان تو خيسان رفون قدام إيجا وري جنة جنة قبته بودا. فيقال له أدخل الجنة. فيقول أي رب كيف وقد نزل الناس منازلهم. نمو قبته إسام أخذاتهم. وأخذوا أخذاتهم مع اللسان قبتني. معنى فيقال له وترضى أن يكون لك مثل ملك ملك من ملوك الدنيا. سيتو جالتا مثلين موتي دنيا راتي تك سيتو. فيقول رضيت ربنا يا رب جل. فيقول لك ذلك ومثله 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 ومثله. أما اللي هم السنفات. فقال في الخامسة رضيت ربي. جالت فيقول هذا لك وعشرة أمثاله. ولك ما اشتهيت نفسك. ما اشتهت نفسك ولذت عينك. ولبون كيف اجيها كده ستيتهم يعني. الله أكبر. فيقول رضيت ربي. قال ربي فأعلاهم منزلة. قال موسى جاء ربي قرر ورجنته وقوهن تقاته. قال أولئك الذين أردت غرست كرامتهم بيدي وختمت عليها فلم ترى عين ولم تسمع أذن ولم يخطر على قلب بشر. فاقرأوا إن شئتم مصداقه من كتاب الله فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين. أقص ألا يتجر. فعلام قرر إنساني أولئك الذين أردت ورنني فري غرست كرامتهم درجة ثاني دابو هركهيان وختمت عليها خنين قنفة خيجنا ما نركن تكا برن دقين قلبنا ما رنبين قالني جانبين ومصداقه في كتاب الله. فلا تعلم نفس لبون بيتي قبان قبض وان سيد فمي والقايم من قرة أعين دسي إجابة جيج غرر ور جنة أكما تيمنون قبو جيج كرامتهم بيد درجة ثانية وانا كمقاوان دابني بجرا لك ور درجة ثاني رب كان موفق درجة وبه قال حدثنا أبو كريب حدثنا عبيد الله الأشجعي عن عبد الملك بن أبجر قال كمتي عبيد الله أنت كويس نجرا يا أركي. سمعت الشعبي يقول سمعت المغيرة بن شعبة يقول على المنبر إن موسى عليه السلام سأل الله عز وجل سأل الله عز وجل ما ربي أن أخص أهل الجنة منها الرهوسة والجنة قودت منها وساق الحديث بنهوه جنة درسا شعبي هي ومن أبجر كت أرمت مو درسان شعبي عبد الملك بن أبجر عبد الملك توبنته عبد الملك بن أبجر أكيد وابن أبجر أنا سفيان بن عيينة عن مطرف ومطرف ما مطرف مطرف أما رمتي الما أبجر الرام بفتا عبد الملك راودي سيمي إيه أست جوزا عبيد الله من الأشيعي جتون مرمتي عبد الملك ابن أبجر كان أوديس شعبي راوديس مثل يوم مطرف ومن أبجر عن الرم معطوف في الرمال يفتح سنة دخنا غير سجرا نقلا إيخا يوخين أكثر راتوها ومن أبجر عن يوم قوتي إيه جمال مثلي جمال أوديس النتا وابن أبجر الرادي ابن مطرفي في مرحبا عبد الملك غونيو نتا عبد الملك قام المار أبجري من ما إيه إيه عبد الملك المأبجر شعبية الراقبة أرمتي ذا كتيس خارما خنا قبني كتيب الرادي مطرف الروام معطوف واني مصيبة قد قدوه وانا كناتي أزديما بها إيه؟ عبد الملك مسنقون يا إيه بارك الله فيك. يا متغير إيه؟ الزليك العين إيه؟ الزليك العين عبد الملك في مطرف سند على خير صلى لنا خا إيها قايدار فاعل ساقا سند خير سجر العالم مثلي نمو سند دبرها ونتو نمو هاريامها يوخي نراني نو سنك كساسا خنياتني قبلتن جتا إيه خنياتني قبلتن جتا إيه أيه ما يوم متابع الله إيه أين مالاتي متابع جو جرّ غيني خلنا تيجي وقوس مسلم كراته إسي وجي جرّ جاني الله سلاتي وجراني أوف نيجا والله أجاب رد جراني شاف إيه وين جوج جراني إسن جوج جراني ني أوف نجاني كابر إسان بسم الله الرحمن الرحيم هذول ما جراني أوف نيجا ونيجي روركي Ati laki ati gurraachomee huqqate jedhan. Yaada akkana godhe yoo ishee. Yaadacha yaaddu saniitu. Dubbiin san lolaaltu akkana sanii. Laki firraa jedhanii bar firraa jedhanii na taphachuu isaaniiti. Halina baatu marwa olkaane bar. Na taphatan malee maaliin gurraachoma firraa jedhanii. Haaya eenyuma mutaabi'iin. Abdulmalik. Eenyu mutaabi'iin. Muxarrif. مطرف كون نوكتي وابن أبجر عن جنة المي أبجرين وجمنجيرو. Irraa hambifneeti jetta. Nama lama achi jira. Nama lama achi jira bar. Nama lama achi jira. Muxarrif. Waan ilmi abjal armaas jiruufirra. Duuba abaloo namuma tokko tahee Muusa misli Muusa odeessa jechuun ni ta'a. بدون سندي. بدون سندي. شعبي له. طمنا. وبه قال حدثنا محمد. بن عبد الله بن نمير حدثني أبي حدثنا الأعمش عن المعرور بن سويد عن أبي ذر قال قال رسول الله صلى الله عليه وسلم إني لأعلم آخر أهل الجنة دخولا للجنة وآخر أهل النار خروجا منها. الرجل يؤتى به يوم القيامة فيقال أعرضوا عليه صغار ذنوبه وارفعوا عنه كبارها فتعرض عليه صغار ذنوبه فيقال عملت يوم كذا وكذا وكذا وعملت يوم كذا وكذا كذا وكذا فيقول أبو يا كناتي وأنا كنا كنا دليتي بك كنا كنا جاني فيقول نعم. لا يستطيع أن ينكر بدون دنده وهو مشفق صداتا حالتين تتقر رفدا من كبار ذنوبه قد يوم من الرفدني صدات أنا بيخيتو أكم قال تتقر رفدني ميري وان درد لك قدوها نما جيسفا وانا كشر موطافا دلي قدوها الرفدو صدات أن تعرض عليه فيقال له فإن لك مكان كل سيئة حسنة بك كل هم تتقوتنا تلتصيبون يعني ليقا كجيتو إلى فيقول ربي قد عملت أشياء لا أراها هنا بدي هدون قماني تارمن جير ريبر يا ربي جان إيقا هم تلتو غرقلو أركي أنا جيرمو فلسني إيقا تلتو نمتو غرقلو أركي بدي هدو تنين درقي أرمن جري جرا جان. دوباره من سيجارة كل شيء جان. فلقد رأيت رسول الله صلى الله عليه وسلم ضحك حتى بدت نواجذه. أما قريبون سام الله تأكمنا ميتشا دافتي إيسا وجديمو. نما تكو يهودا تيتو إيسا وجديمو. سنكي فرنو سدي فرتني يا علي بر. اسمني إيسا ناسو فرنو لما قبل. إيسان تكقبل. إسما صلاة الجرو أنا ما في لما تا لما هناب جه تكنيات. نموت حاول كتنو جه. أكذي إيسان نقول صلاة الربيع فرنو مهن نقولون تكتكم إيسا أسباس. أبو كثيمتي جنما تلما قبضة في ديجي لمانك. أنا استكمان قبجين. هاي جاني ثم فرنو تكذا سنياتني يان. إدوني في يعني دوبا نما توقع وان بيتي تجي بيتي قفتو ذكرك قفتو قريتما أقول لبون الرابات هم نذكر رامورته إنسان الراموريها قفتون كيجيني قاتي ديم أقول أنا خاوتين جيرو مسلم يا أنا أقول سجين ربي دعاء خاصة صدقنا فرنو غنما سنما نياتنا يمجي أن غنما وتكما ندي بدي إدوني في أنا ما نما تقبل لفن بالله سنجي الرباس حق الرباس حق الربافنان ربي نجي بنير ربي بالله إجابات سن صدقنا فرنو سنمجي لكي أن تكما قباجين بشانه رفن دوبا بحر الريان بحر الرجيم قايسان إيمان نبيوتا جبا نمچنين ديمو قجي بشان كيسا قوتي أقسمون قايسان أركسات دربه إذ قربا قبط أو دربه لقال ماس كيسا باس تقو زهبا تقو رقا أكجين دوبا نبيچان ما الوكنة ما خفت جين والله إني خفت الموت جين بشان ما خنا صداد جين كيف تخاف الموج ولا تخاف رب الموج؟ ربي بشاني خني صدعني أكمل بشان كان صدع إيمان النبي صلى الله عليه وسلم. Amma nuti numa sodaannu. Amma miilarra keenya. Hin keenya. كيف تخاف الموج ولا تخاف رب الموج؟ ربي بشاني خاني صداتنا كم من صدات بحر صداتي هايا أتبا ربي بشاني ذا مباسي خانا صدات همي فرنو غنما جي أبو أن غنما وتقوم عن قبجي شاربان أقول شي بحن ترى جبا قصدي ولي قبيتما ميتازيكية تيجي ميتازيكية تات وبعدين أمشي جرى الدنيا في العبيتة إيه أنا بقول هاتي أنا أنسى إيه نويدي قال إيه إيه ما فين ديما إيه تونسيا إيه تونسيتي إيه تنامو نما فرنو غنما نياتي قبجي أبو أنواع نياتي أكوا قال تيجي أنا والله أنواع نياتي جين خلق رجعي جين أنا مدي مخيا جين سدينو فراولي داتو جين برادين نبيزان إيه أقولني برادين مي نملا ما يتلو في الناس أقول أمني لما نتشيري أسبه قال تيجي نراكل أتريني بيخي أكمل تهني عجبتي فديتي ما تنجري أبو جري وقرفان أو ما لقى هنهونو ما لقى هنهونو مقالا ذكي بدينا يعني قرباهنا هاي جيت مقالا لك كونيس حماساتي بدينا بيتي سمي بيتي سمي بدينا كل فديف أقول إني فديف جرات الردراني إذا في الدمال في الدنجني إذا قافتني مطر روان إذا أقول إني إذا في الدنجني بدينا هنياتا جرى لماني سمو مدد خالد إساني أجيت أكثر الدنيا نفت هكذا تفعل الدنيا بأهلها الدنيا نكسنا مدد أيدي تقاسيب براديما تقاسيب براديما إيه مچلا كهونو إيه هبوني في دلي دلي أو توت ثواب توت ديمي توبارك تنبراتين خدران صدا في ديجي توتون هم تون توت جيرامو كرنا تبراتين نابي أركض ما جيد وربيني هايا. وبه قال حدثنا ابن نمير حدثنا أبو معاوية ووكيع قال وحدثنا أبو بكر بن أبي شيبة قال حدثنا وكيع قال حدثنا أبو كريب قال حدثنا أبو معاوية كلاهما عن الأعمش بهذا الإسناد. أبو كلاهما قل كلاهما أعمش الرقم مثل أبي مثل أبي مثل أبي أبي سن أنجسه محمد بن عبد الله المنميري حدثنا عبد الله كان عبد الله المنميري حدثنا أبي حدثنا الأعمش نمير أبو نمير حديثا قبو عبد الله المنميري أبي نسخاي الله أكبر ما شاء الله. مئة مالين جوا أحمد دين ابن نمير مثلي ابن نميري أعمش رانيو إيه؟ أنيو أعمش راقب يندبين راقب مجي إيه ابن نمير ابن نميري ابن نميري سنين عبد الله عبد الله سن أبي خجو سني إيه آيا أرمتي أنيو دبت كلاهما كما راتم تاريخها أنو شربوا فينجا مرة تنتا هي أدب الذين على هاي عمين متابعين ابن نمير أيه أعمش أيه أعمش بالمجموع سنة يا أيه هلا بديني هراني كتالا ما دبين إلا لافتو إرمي أوتو سنجرتو بر والله. Ibn Umayr. Ilmi Numeyrii maali? Mutaabii moo mutaaba'i? Mutaaba'i. Haya mutaabi'iin hoo eenyu? Kilaahuma. Akkasii ona. Mujma'u sanadiin hoo? Amash. Mutaaba'aan hoo? Taamma jenne. Ati haa usiin jee bara maa rabbi si godhe. Sheekh xiiraa tokko Akkam yaa xiiraa tokko lakki haa. Maalii jechuun Dhiisuu beekti sheekh. Lakki adaban dhabinaa. Sheekh xiiraa tokko amma sii kaaya guyyaa. Haya jee. Mashuma gootaa baate. وبه قال حدثني عبيد الله بن سعيد وإسحاق بن منصور كلاهما عن روح قال قال عبيد الله قال حدثنا روح. قال عبيد الله قلت قال عن برانجي روحا مقول القول سايته عبيد الله ما جي حدثنا أنا مقول القول بر يوهن أقول متى. حدثنا روح بن عبادة القيسي حدثنا ابن جريج قال أخبرني أبو الزبير أنه سمع جابر بن عبد الله يسأل عن الورود. ورود رب جسون وإن منكم إلا واردها رب جسون سن الرائج. فقال نجيء نحن يوم القيامة نرفنا عن كذا وكذا. انظر أي ذلك وأي بكر رفا ثم يلعلي أي ذلك فوق الناس. فوق الناس جنة قبان ما رفا. قال هكذا نجيء نحن يوم القيامة من كذا وكذا تلو تقرار نجابة. انظر لالي جامع مؤلفين قال أي ذلك وان سنتات فوق الناس أي فوق الناس جيتشما بس تلو تقرار رفنا ويا قيامات رفن. قال فتدع الأمم بأوثانها سنم سيوجي يا ممتي ولا سنم قبر. وما كانت تعبد الأول فالأول وان قادوا قبرني يا ممتي أكما والدرا أكما والدرا. ثم يأتينا ربنا بعد ذلك أجبودا رب الدنيا فيقول من تنظرون أين يدن من ياي. فيقولون ننظر ربنا ربي أين بر. فيقول أنا ربكم أنا بر. فيقولون حتى ننظر إليك ميغا مخيل لك علامة أمنا يوم يكشف عن ساكنة علامة أمنا مثل على فيتجلى لهم يضحك قال فينطلق بهم ويتبعونه ويعطى كل إنسان منهم منافق أو مؤمن نورا كل مؤمن منافقات نورها النما فين تقبيني هنك النما منافقين فين تقبتك هنك النما مؤمن مو قلبي ساتيف. ثم يتبعونه وعلى جسر جهنم كلاليب. كلاليب كوني جرا مقا صراط الرمو كوني جرا وحسك سبعين ساجرا وحكم سنبانا حكم سنبانا تأخذ من شاء الله تعالى نما ربين قبو فرني قبدي. ثم يطفو نور المنافقين دون نور المنافق الرادامة. ثم ينجو المؤمنون مؤمنين دبر نجابان فتنجو أول زمرة نجابات جمان درا وجوههم كالقمر فول ثاني أكجي الكم كدا فريتا 70,000 إيه 70,000 70 جاء ومعهم اللي غنيين كالقمر ليلة البدر 70,000. أيه نيلا لالو تنجرها ثم ينجو المؤمنون فتنجو أول زمرة وجوههم كالقمر ليلة البدر تها 70,000 كم تربات من نجابة لا يحاسبون ثم الذين يلونهم كأضواء نجم في السماء أكر الجسم. ثم كذلك أما ذا قسمتك ثم تحل الشفاعة ويشفعون حتى يخرج من النار من دبنمو مغنتان سينا. Amma ibiddarraa bahutti namni laa ilaaha illallah jiru. وكان في قلبه من الخير من الخير من شعيرة الإيمان الراوني قلبه ميزان. فيجعلون بفناء الجنة. أباد جنة قائمة. ويجعل أهل الجنة ولي جنة سينا. يرشون عليهم الماء. بشان رنقوا سينا. حتى ينبت نبات الشيء. دوبني مغرور مرر في السيل. من قرار مشاني غير كم. ويذهب هراقه. جبان ثاني رادم. ثم يسأل حتى تجعل له الدنيا وعشرة أمثالها معها. أما سكه النبي. وبه. لكن منافق نقا ظاهرا صلاة صومني جهاد قدامي وقوم مني نور ربين كان نوفا إسانيس نور تقو في باخنا كنا واتقو كجلا ديمن الراقام نلا لبن دوبا انظرونا نقتبس من نوركم قيل ارجعوا وراءكم فالتمسوا نورا جان نوافا أسري راقب سيفنا نورا نامي يعني أو بكتين راقب سيفتن دنيا ما يبود ديبي يعني وبساني بود ديبي نجان جو قول متى كوي دو قرأ يبدتها وقوله خان جنة تبري. وبه قال حدثنا أبو بكر بن أبي شيبة حدثنا سفيان بن عيينة عن أمر سمع جابرا يقول سمعه من النبي صلى الله عليه وسلم بأذنه يقول إن الله يخرج ناسا من النار فيدخلهم الجنة. وبه قال حدثنا أبو الربيع حدثنا حماد بن زيد قال قلت لعمرو بن دينار أسمعت جابر بن عبد الله يحدث عن رسول الله صلى الله عليه وسلم إن الله يخرج قوما من النار بالشفاعة؟ قال نعم. مغنتاني باسخجون لجيسي مغنتا قدوتنا خوارجان نديتي إسانا كجان وما هم عنها بمخرجين إذا ربينجي كافري بالدرام بهو إيجي نيجا شفاعة النبي دي نمدلي غرقدو تيفي نمدلي غرقدو دلقني كافريسان برتي كافري بالدرام بهو إيجي إنجرتو يعني كفرم سنينو إسامو كفرم دي نقال أميسيني أما خوارجان هاي مكة جايبا يوبله خوارجان شفاعة قدو نبي ترى ما جتين هنجرتوت إذا إني جومو أصو إني جو إني سين هنجرتوت إسان إسمت دي سقات إسان نمني دلي قدو دلقي كافر وان إسان كافر مو كدليل إسان دليل فتنتي وما هم عنها بمخرجين ربين جي إتو دليل فتنتي هنبان جان بالدرة لفظين سمو أكزتون عن إسانون خبر سيفتين لفظين سني أكزتون إساني سنة كسامون إساني إسانو ورتيق إسلام مرة رافتي دلي قرقود دولان كفر يجوني أما سي شفاعة النبي جرتو يجوني أكا إسان جان كناتو.